سلام كم يتوعلو زخبركم تخطاتلتي فنو إيري تي في نلوم سوني 18 مسكرم نفرق معلتن فرعان استدالو زينا ومسنادو حزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبر زعدم خالد محمد برهان بغندنا تبتاتو فيلم حلافي تكنيكاون موياون تمرتن سلطنان أبالات 36 زوري هاقراوي أقلقلوت سمينارا كايدو جنفر تمرتي زوبا ماكل قس راح عامة تمرتي كلتشن عسران كلتشن عسران سلستان قمقيمو أقراوي وددر ماونتين باي كلتشن عسران سلستان زحلف قدام السنبت أبكة ماخران تخايدو منقستات تشاينان أمريكان أب مونغو أمزولو نايزة مدرخات من معزاز ترداديهم إيران لعلوية تصوعية هجراوي وكيل تقاطات أرني كل ساوت ساعات عورات هجرات كابها هجرا خوات عزيزة مالي نيجر بوركينا فاسون حاجة سمع معت تاو متحوار كتيمان زرزر زينا حلافي تكنيكاون موياون تمرتن سلطنان مينستر تمرتين تمهارو بيت تمرتي وارساي كالو ساوا سمينارا كايدو وكيل إيرينا موسى خدانا نزل أخو تصاب بيتروس مانغس كوروبيو أب مينستر تمرتي حلافي كفلي تكنيكاون موياون تمرتن سلطنان أتو تسفايسيوم نعبالات 36 زوريا هاقرا أقلقلوت تمهارو بيت تمرتي وارساي كالو نترات مرتي عب منقاس محبراو فتحن زولو بدوتاتنا توكيرو سمينار كايدون ابتي بعصر شدش مسكرم استخايد سمينار اتو تسفاي منقستي ارترا اقلقلوت اكاديمياو تمرتن موياو سلطاناتاتن مسفحن ممعبالن كاكايدون تصنح صعري بسفيح دحر مبره كاب دخنتن دحرتن استلاقاقتن محبراو فتح زنقسان هاجر نمهنات بقوع تمرتن تجاهاتن كاند رقاحيتات عوض سلازخونو تمهارو نزب زقباء تجنزيبهم تفتير لهم نزول عدلات بروحهم موعل كتوجهو تلابيوم عقم سبنا تكاندن زعابين تجانا سلازخونه نمم عبالو جزيف وفريق جبر متصنح تقيس دما نصلات تمرتن سلطنان زوهاب عمق ولاحتا كابزي مسرتاو امنا زنقل كم زخونه ابريهم كم وطيت نايت استخايدة عاري أبزو وانزي زبزحة كاب حزبنا أب قربو أقول تمرتي كركب بقيو خمزلو مدبات تمرتن عبيتون عبقو لحتاس لستوهابو لعلي 800 كاب حزبنا ماهي منت كم زاد فشاز حبراتو تسفاي أما الله أجر زركبا شوعات تكالات تكنيكاون موياون تمرتي أبز مدايزي عبا بركتوي قبرا خمزلو أرديون أتو تسفاي سويم عموداتات بيت تمرتو أرساي كالو أقول كاب تجمر لعلي 4 مليون منسيات تقبيلا أبتي عبي هاجرا وفري لعلا استواصو كم زجبرت بمحبار تمهارو بروه مصايم كوحو سمنتي تمرتم بقبوك كتاتولن ببقعات كزازمون نعيدون أب زوبادوبوب أب هاجراوي مرمراتات بلوت وتسيت نظام مزقبو تمهارو زعدل شلمات عندما صون دندنن أب مراخ وتسيت تمهارو وتاوي استواصو يقبركم زولو تحبيرون بعصر 4 مسكرم أب كتما دكم حراب تخاده كلا يقص معدل شلمات دندن استشلمو تمهارو ني إيرينا بزهبو حبريتا أب هاجراو مرمراشا مناي كفلي بزمصو العلنة بيزتوهبو شلمات عندما صو أب هاجراو ملك قفتن عصر تخل تخفلي عوتات كوينوم كوتسو درخيت كم فتر لهم قليصهم نساتو ماسعيوم أب عوتهم فولي أبركتون زنورم محبر سب تمرتي أمامته ولدومن عليتهم من دحرم المزقان قد سألنتنا تشلمات كوحة استلابيوم حلفها أمامته زوادوب من إساي قرماي قبر أبزس معقال كابتوم 345 تشلمت دندن توم 323 مالت سوسان 500 تشلمت عندما صمم بارون بمتكاز زيادة نمتبو بعم حبرة تسبح فشاب بعتوب كسر حلوات حساسيبهم على في جنفر تمرت زوادوب ممهر هبتز غخيدان بوغانو تمزجيبو زلو تسيت فرت سعر ولدي ممهرانن من لحبرة تسبن كم زخنا بمحبار تمهارو العلنة بمزقاب مالت وهاب بالكامالت كم زي كونه تجنزيبهم زلعلة سعر تقداسنة تنزحتتن مصايقوم زوسنن غزي يصبيهم سلازلو زيادة ادهو غيرهم كسرحلو تلابيوم ام حدر نوزو بعد كم حره اتو يمان ابرا دما تمهارو رخيبهم زلو عود كم بغس تقيمهم سعرهم كحيلو ازهاخيروم شنفرت مرتي زوبا ماكل بقدام أبادراش زوبا ماكل أبزكاد وركب قص تسرح عود عامة مرتي كلتشن عسران سلستن قمقيموم نتصبصب وكيل إيرينا نازريت بين يوناس أبراهام شنفر تمرتي زوبا معكل بعصرت شدشت مسكرم قص سراح عمت تمرت كلتشن عسران سلستن زقام ركب أكايدو
ሓላፊት ጨንፈር መምህር በላይ ሃብተጋብር ኣብ ዘስምዖ ቃል እቲ ዕላማ ኣብቲ ዝተጠቕሰ ዓመተ ትምህርቲ ብደረጃ ቤት ትምህርትን ንኡስ ዞባን ዝነበረ ደረጃ ብቕዓት ብኩሉ ሸነኹ ብምርኣይ ዝበለጸ ለውጢ ንምምጻእ ዝሕግዝ ሓሳባት ንምፍልፋል ከም ዝኾነ ሓቢሩ እቲ ዕማም ንሚኒስትሪ ትምህርቲ ጥራይ ዝግደፍ ከም ዘይኮነ ጠቒሱ ድማ ሕብረተሰብ ብሓፈሻ ወለዲ ከዓ ብፍላይ ኣብ ደቆም ልዑል ምክትታል ክገብሩን ጥቡቕ ርክብ ምስ ኣብያተ ትምህርቲ ክህልዎምን ተላብዮ ሓለፍቲ ኣሃዱታትን ጨናፍር ንኡስ ዞባታትን ኣብ ዘቐረቦ ጸብጻብ ኣድላይ ምድላዋት ስለ ዝተገብረ ኣብያተ ትምህርቲ ኣብ ግቡእ ግዜአን ከም ዝጀመራ ብምሕባር ኣብ መጻኢ ዝሓሸ ውፅኢት ንምምዝጋብ ውህደት ክሕይል ኣዘኻኺሮም ሓላፊ ኣሃዱ ካልኣይ ደረጃ መምህር ዮሃንስ ሰሎሞን ድማ ኣብ መበል 35 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ናብ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ ካብ ዝወረዱ ተምሃሮ እቶም 41.8 ሚእታዊት ናይ ዲግርን ዲፕሎማን ነጥቢ ከምፁን ከለው 243 ሙሉእ ማለት 4 ነጥቢ ከም ዘምፁ ኣብሪሆም ወኪል ሚኒስተር ትምህርቲ ኣቶ ጴጥሮስ ሃይለማርያም ብወገኑ ዝተመዝገበ ዘተባብዕ ውፅኢት ዝያዳ ሓላፍነት ዘሰክም ምዃኑ ጠቒሱ ውህደት ናይ ኩሎም ኣካላት ብሓፈሻ ዝምድና ወለድን ኣብያተ ትምህርትን ድማ ብፍላይ ክሕይል ተላብዮ ኣብቲ ገምጋም ዋና ኣካየዲ ስራሕ ምምሕዳር ዞባ ማእከል ኣቶ ዘርኢ ተወልደ ብርሃን ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኮሎኔል ገብረሃንስ ወለገርግሽ ኣቦ ወንበር ባይቶ ዞባ ኣቶ ኣብርሃም ሰመረን ካልኦት ሓለፍትን ተረኺቦም ነይሮም ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ኣብ ኣዋጅ ሕጊ ዕዮ ዘተኮረ ሰሚናር ብ15 መስከረም ንወነንትን ስራሕተኛታትን ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ንዞባ መንደፈራ ሂቦም ኣብቲ ጨንፈር ሓላፊ ኣሃዱ ዕዮ ኣቶ ረዘነ ወልደ ኣምላኽ ተሳተፍቲ ኣብ ኣዋጅ ሕጊ ዕዮ ዝጸንሑ ማፍልጦ ክብ ብምባል ዘጋጥሙ ክርክራት ንምንካይ ከምኡውን ጥዕናን ድሕነትን ስራሕተኛታት ንኽወሓስ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎ ሓቢሮም ኣቶ ረዘነ ንታሪኽና ማዕባብላን ሕጊ ዕዮ ኣብ ኤርትራን ህልው ኩነታት ኣስራሕትን ስራሕተኛታትን ዝምልከት መብርህ ድሕሪ ምሃብ ኣስራሕትን ስራሕተኛታትን ሕጊ ዝህቦም ግቡኣትን መሰላትን ክፈልጡን ንድሕነት ቀዳምነት ዝሃበ ኣሰራርሓ ክኽተሉን ሚዒዶም ተቆጻጻሪ ሕጊ ዕዮ ኣቶ ደሳለ ሓጎስ ቦጎኖ ኣብ ስራሕ ዘለዉ ጉድለታት ብሓፈሻ ኣብ ቀረብ ናይ ድሕነት መሳርሒታት ዝረአ ሸለልትነትን ዝስዕብ ሓደጋታትን ድማ ብፍላይ ዝምልከት መግለጺ ኣቕሪቡን ካብ ተሳተፍቲ ንዝቐረበ ሕቶታት መሊሱን ኣማሕዳሪ ዞባ መንደፈራ ኣቶ ህዝቅያስ ውህበት ኣብ ዘስምዖ ቃል ኣብ መንጎ ሰራሕተኛታትን ኣስራሕትን ቁርዒ ዝምድና ንኽህሉ ሰራሕተኛታት ዝስርሖም ክብሪ ብምሃብ ዕቱባት ክኾኑ ወነንቲ ትካላት ድማ መሰል ሰራሕተኛታት ከኽብሩ ኣዘኻኺሮም ኣብ ዞባ ደቡብ ብሓፈሻ 1313 ትካላት ወሃብቲ ኣገልግሎት ክህልዋ እንከለዋ ኣብ ዞባ መንደፈራ ድማ 140 ትካላት ኣለዋ ኣብ ዞባታት ሞልቅን ሻምቡቆን ብኣሃዱ ልምዓት ደርሁን ንህብን ዝተዋህበ ኣብ ምርባሕ ንህብን ኣጋባባት ምድላው ኣጋብላዊ ቆፎን ዘተኮረ ስልጠና ንሓረስቶት ተዋሂቦም ካብ ሸውዓተ ዓድታት ምምሕዳር ከባቢ ሞልቅን ኣፈንተራን ዝተዋፅኡ 41 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 99 ሓረስቶት ዝተዋህበ ብግብርን ክልተ ሓሳብ ዝተሰነየ ስልጠና ዘቤታዊ ነገራት ተጠቒምካ ጋብላዊ ቆፎ ምስራሕ ከምኡውን ሜላታት ምርባሕ ንህቢ ዘጠቓለለ ምንባሩ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ዞባ ጋሽባርካ ሓላፊ ኣሃዱ ልምዓት ደርሁን ንህብን ኣቶ ወልደ ማርያም ደብረጽዮን ገሊጾም ተጸዋዒ ልምዓት ደርሁን ንህብን ኣብ ንኡስ ዞባ ሞልቂ መንእሰይ ኣብርሃም ኪሮስ ብወገኑ እቲ ንኡስ ዞባ ንምርባሕ ንህቢ ምቹእ ከም ዝኾነ ብምጥቃስ እቲ ስልጠና ነቶም ብልምዳዊ ኣገባብ ክነጥፉ ዝጸንሑ ሓረስቶት ምስ ዘመናውን 40 ሜላታት ዘላሊ ኣገዳሲ ምዃኑ ኣረዲዮም ኣብ ንኡስ ዞባ ሻምቡቆ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ስልጠና ድማ ሓረስቶት ኣብ ምድላው ጋብላዊ ቆፎ ክኽተልዎ ብዛዕባ ዝግብኦም ኣገባብን ንመስርሒ ጋብላዊ ቆፎ ዘድሊ ጥረ ነገራት ዝምልከት መብርሂ ክወሃቡ እንከሎ ሓረስቶት ኣገዳስነት መዓር ኣብ ምርግጋጽ መኣዛዊ መግቢ ተገንዚቦም ዘመናዊ ምርባሕ ንህቢ ብሰፊሑ ክጠቀምሉ መተሓሳሰብ ቀሪቦም ተሳተፍቲ ብወገኖም እቲ ስልጠና ክኽተልዎ ንዝጸንሑ ልምዳዊ ኣገባብ ብዘመናዊ ሜላታት ተኪኦም ነብሶምን ከባቢኦምን ዘርብሕሉ ኣገባብ ክጥቀሙ ዝሕግዝ ስለ ዝኾነ ብዝሰፍሐ መልክዑ ክድፍኣሉ ኣዘኻኺሮም ኣብ ንኡስ ዞባ ሞልቂ 242 ኣብ ባህላዊ ቆፎ 61 ድማ ኣብ ዘመናዊ ቆፎ ዘራብሑ ዕስለታት ኣናህብ ክህልው እንከለዉ ኣብ ዝሓለፈ ወቕቲ ልዕሊ 7 ኩንታል መዓር ከም ዝተሓፍሰ እቲ ሓበሬታ ኣነጺሮም ዓመታዊ በሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ተወዲቡ ዝካየድ ሃገራዊ ውድድር ማውንቴን ባይክ ብ16-17 መስከረም ኣብ ከተማ ኸረን ብክልቲኡ ጾታ ተኻይዱ ኣብዚ ውድድር ኣብ 42 ጋንታታት ዝተሓቕፉ 59 ደቂ ኣንስትዮ ዝርከብዎም 219 ተቐዳደምቲ ተሳታፊዮም በዚ መሰረት ቀዳም 16 መስከረም ደቂ ኣንስትዮ ኣብ መስመር ከረን ሓጋዝ ከረን ናይ 34.9 ኪሎ ሜትር ደቂ ተባዕትዮ ድማ ኣብ መስመር ከረን ዓደርደ ከረን ናይ 67.5 ኪሎ ሜትር ውድድር ከካይዱ እንከለዉ ሰንበት 17 መስከረም ድማ ደቂ ኣንስትዮ 43.2 ኪሎ ሜትር ዝሸፈነ ደቂ ተባዕትዮ ከዓ 82 ኪሎ ሜትር ዝሸፈነ ናይ ከተማ ውድድር ኣካይዶም
أموداتا كاب دك أنستيو بوهلول جزيه دو سيدونا هابتوم كاب سراير سوا ورك مدالة خشلة مكلا بغانتا دما غانتا من دفرا تشامبيون كوينا كاب دك تبعتيو دما بوهلول جزيه ناود ولد ميكائيل كاب تسبيت ورك مدالة خشلة مكلو بغانتا دما غانتا دواروا تشامبيون كلتشان اسران سلستن بمخان شلمات بغي عام زخبركم تخاتلتنا غاتيلو زغار بحقراو زينا يو مكتتالكم كتكتسلو دقيمنا بخبرا نعدم መንግስታት ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ኣሜሪካን ኣብ መንጎኦም ዘሎ ፍልልያት ንምፅዋብን ብልዙብ ዲፕሎማስያዊ መዳይ ንምፍታሕን ናይ ርክባትን ዘተን መድረኻት ንምዕዛዝ ተረዳድዮም እዚ ምርዳእ እዚ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቻይና ዋንግ ዩን ኣማኻሪ ሃገራዊ ድሕነት ኣሜሪካ ጄክ ሱሊቫን ብ16-17 መስከረም ኣብ ማልታ ብዘካየድዎ ዝርርብ ተበፂሑ ሚኒስትር ዋንግ ወሲኹ ኣሜሪካ ምዕባለ ቻይና ንምድራት ክትሰርሕ ከም ዘላ እኳ እንተወቐሰ ሕጋውን بوشتاوي حيل استدفأن معبالن متسأن ቻይና بزخون أكل كعقد كم زي كلا نتصيرون دسي تايوان الأولوي أكل هاجرو مخانون زمات كم زي لزتقسم ميستر وانغ أمريكا قديمان زأتو تصم معك خبر صويعون زركب مرحتي هزباوت ريبابليك ቻይናን أمريكان موداتا ناي زعمت ككايدو وتينوم نزلو ركب بايتانم منصف زعلم مخانو تغليصون መንግስቲ ኣሜሪካ ኣብ 2021 ንሃገራዊ ድሕነት ኣመልኪቱ ኣብ ዘውፅኦ ጸብጻብ ንቻይና ከም ዝዓብየት ስጋት ብምስፋር ቁጠባውን ወተሃደራውን ምዕባለ ኣመክታ ከም ቀዳማይ ስትራቴጂ ከም ሰርዖ ዝዝከር እዩ ስለዝኾነ ምምሕዳር ዋሽንግተን ምስ ቻይና ንዘሎ ፍልልያት ንምፅዋብ ዘካየዶ ዘሎ ጻዕሪ ካብ ዲፕሎማስያዊ ሃልኪ ዝሓልፍ ትርጉም ከም ዘይህልዎ እዮም ተንተንቲ ህልው ኩነታት ዝሕብሮም ኢራን ላዕለዋይ ተጻዋዒ ኣህጉራዊ ወኪል ተቆጻጻሪ ኒውክሌሳዊ ጸዓት ሕቡራት ሃገራት ካብ ሃገራ ክወፅእ ኣዚዛ أفنى منيستر قدرات وصاي إيران أبزهاب ومجلسيت سقومتي ملص جبرنايتي اتتكال إيران متن معبال يورانيوم نبز على درجة خطعبيو تصنيحة قبل دحر مخصاصيوم تأفنى مجلسيو هاجرات معراب نأكيرتي نايتتكال نمتكبر أجنداتاتن كتكمالهم كم صنحي وغيسهم أهجراو تكال تقاطع نيكوليس أو ساعات نتكبرتي أب كل تشان 10 عمشتن تبس حسم مع ندحريت كوجوتام سنة هاجرات معراب كم زوجنيو أنا تيرون بي سلسته زوعة هاجرات مالت بريطانيا فرنسا جرمن نونزيفون نصنحا اقداتات قبل علي ايران داغماي نمصنعو نزحلو فو وسانيه ايران ترير مرسى قبلي كم تهبلو محبار الذكريم مزدما غداي ديمكلاساوي مدبات ايرانن بسونكو مساغرات معراب تفطيرو زلو متفنانن ناب حدش معراف كم زعرغيو زغاوح زلوم مالي نيجر بوركينا فاسون ب16 مسكرم حدش سممعت صتاو متحوار كم زختم افليطن بمسرتي ኣብ መንጎ ዘን ሰለስተ ሃገራት ምዕራብ ኣፍሪካ ዝተኸተመ ስምምዕ ዝኾነ ዓይነት ውሽጣዊ ይኹን ግዳማዊ ተጻብኦም ዘጋጥም ንምብድሁ ብቐጥታዊ ምትእትታው ከተሓባበራ እየን ማሊ ኒጀርን ቡርኪና ፋሶን ኣብ ስምምዕ ዝበፅሓ ዘለዋ ኣብተን ሃገራት ወተሃደራዊ ጉጅለታት ዕልዋ ፈጺሞም ስልጣን ድሕሪ መሓዞም ስልጣን ንሲቪላዊ ምምሕዳር ከረክቡ ጸቕጢ ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን እዩ زن سلسته هاجرات زوبا ساحل بمسمس قالسي أنصار شبرا أمريكان توافيرون زنبرة سرايت فرنسا تقليل خوات بمزاز بوشتاوي عقمن زكايدو الزلواق قالسي نمدقاف تزتبس حسن ممع أقدا سنتو عزز مخانو خيلاتات يردوم أغدي من مال بوركينا فاسون أبلع النيجر وتهدراوي متقعت مزفتسم أقول نخ كسلفا زخ إلان سممع مختامن زكريوم يوكرين موسكو تركبن كتماتات روسيا علامة بمجوار نزكادو تمتقعت سوال ونفرتي كم زبرعنا مينستر مكلخال روسيا لومي 18 مسكرم أبزوت صو مجلس يافليتهم أبز حلف 24 ساعات استخدم تمتقعتات سوال ونفرتي يوكرين بغندو نزوبا كريميا علامة زجبر من باريوت مينستر حبيروم زمت قعتات زي بعصر تشبشت مسكرم باستخدام متقعتات ثلاثة أهجروا معرفة نفرتي روسيا ساعات سرحوا لحر مقراطي صعب ظلهم روسيا كمل سجبرية بالعلى استراتيجية تحت غرس يوكرين ناي ميسايلن نفرت خينات متقعتي كم تكايد يفلت بريزيدنت دو كوريا يون سوك يول سمين كوريان اتوزدو زغون عين التصابة السقمتي هاجرو مس أمريكا بمتحوار عصفا مل سجبري كم تهبلوا تنقعهم بريزيدنت يون تمال 10 مسكرم أب هاجرو توافيرون زلو سراويت أمريكان كالوت هاجراتنا بزبط حليو نزمت انقطات زي هيبوم منغستي سمين كوريا نيوكليساوي أصوار كتقام مسهقن ات منغستي كبقعيو كبلون تزاريبوم بريزيدنت دو كوريا نزي ترير مغلص زهب زلو سمين كوريا فتنه نيوكليساوي أصوار كتكايد مدلاوتا خمس صففت ابز قال حلو زلو اوانيوم منغستي سمين كوريا تي اوسنا سن هاغرو زكاد زلو تخاتاتالن تخون حبراو وتهدراو لممد امريكان دو كوريان كسعزي يبقى هاغرو ناي نيوكليساوي أصوار عقمتاتا كمتمعبل كغلص صنيحيوم
ኣብ ሩስያ ካብ 12 ክሳብ 17 መስከረም ዑደት ዝፈጸመ ፕሬዚደንት ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ምስ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣብ ዘካየዶ ርክብ ክልቲአን ሃገራት ወተሃደራውን ጸጥታውን ዝምድና ንምድልዳል ከም ተሰማምዓ ዝዝከር እዩ። ሃገራት ምዕራብ ኣብ ልዕሊ ሩስያ ዝወሰኑ እገዳታት እታ ሃገር ሓድሽ ንግዳዊ ዕድላትን ንዕኡ ዝበቅዕ ትሕተ ቅርጽን ከተዋድድ ከም ዝደፋፍኣ ተቓሊሖም። እዚ ዝተሓበረ ሩስያ በቲ ኣገልግሎቱ ከተስፍሖ ጀሚራ ዘላ ብኣርክቲካዊ ውቅያኖስ ዝሓልፍ ኮሮድዮ መጓዓዝያ ባሕሪ ሰሜን ንፈለማ እዋን ብ16 መስከረም ፈሳሲ ባህርያዊ ጋዛ ናብ ቻይና ከም ዝለኣኸት ድሕሪ ምግላጻ እዩ። ሩስያ እገዳታት ሃገራት ምዕራብ ንምብዳህ ከምኡውን ምስ ሃገራት ኤስያ ብሓፈሻ ምስ ቻይና ድማ ብፍላይ ንዘለዋ ንግዳዊ ዝምድናታት ንምዕባይ ነዚ ብሰሜናዊ ወሰናስንቲ ሃገር ክጓዓዝ ዝኽእል መስመር ባሕሪ ንምስፋሕ ትሰርሕ ከም ዘላ እዩ ዝሕበር። እዚ መስመራ ኣብ መንጎ ሰፊሕ ክፋል ኤውሮፓን ኤስያን ዝግበር መጓዓዝያ ባሕሪ ንዝወስዶ ናይ መዓልታት ግዜ ኣብ ምጉዳል ዓብዪ ኣስተዋፅኦ ከም ዘለዎ ይግለጽ። ሩስያ ነቲ መስመር ከም ቀንዲ ናይ ሰደድ መስመር ክትጥቀመሉ ወጢና ብምህላዋ ብኡ እተካይዶ ትሕተ ቅርጻዊ ስራሓት ካብ ቀዳምነታታ ጌራ ተዓየሉ ከም ዘላ ይሕበር። እዚ ኸበርኩም ተኸታተልትና ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ ንምዝዛም ቀንዲ ነጥብታት ክደግመልኩም። ሓላፊ ቴክኒካውን ሞያውን ትምህርትን ስልጠናን ኣባላት 36 ዙርያ ሃገራዊ ኣገልግሎት ሰሚናር ኣካይዶም። ጨንፈር ትምህርቲ ዞባ ማእከል ገስጋስ ስራሕ ዓመተ ትምህርቲ 2022-2023 ገምጊሙ። ሃገራዊ ውድድር ማውንቴን ባይክ 2023 ተዛዚሙ። መንግስታት ቻይናን ኣሜሪካን ኣብ መንጎኦም ዘሎ ናይ ዘተ መድረኻት ምዕዛዝ ተረዳዲኦም። ኢራን ላዕለዋይ ተፀዋዒ ኣህጉራዊ ወኪል ተቆጻጻሪ ኒውክሌስ ኣውጻዕት ሕቡራት ሃገራት ካብ ሃገራ ክወፅእ ኣዚዛ። ማሊ፣ ኒጀርን ቡርኪና ፋሶን ሓድሽ ስምምዕ ጸጥታዊ ምትሕብባር ከቲመን። ንሎም ሶኒ 18 መስከረም ንፍርቂ መዓልትን ፈርቓን ዝተዳለወ ዜናዊ መሰናድኦ በዝተፈጺሙ ድሓን ዋዕሉ።